እዚ መጽ ወለዶ መጽዩሎ ተንሱ በዓጀብ ምቀበሎ ሃየ በትዝርድኦ ዝፈልጦ መርሓባ ብድሓን ምጻእ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑ ተንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትገቦ ምስ ዓበየ ኽዓጅቦ ይምሃር የጽንዓዮ የንብቦ ትባህሊ ትታሪኽ ዓደግቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ ክቡር ህዝቢ ኤርትራ ክቡራት ኣሓተይ ኣሕዋተይ ደቀይ ደቂ ደቀይ ሎሚ መዓልቲ ዘገም ኣብ ዘይበሃለሉ ግዜ ዘገም ኣይንበል ትብል ኣርእስቲ ሒዘ እንሆ ቀሪበ ኣለኹ ንዝኾነ ይኹን ፅሑፍ ወይ ዘረባ መእተዊ ትገብረሉ ኢኻ ሕጂ ግን ኣነ መእተዊ ከይገበርኩ ንሕና ኤርትራውያን ኣብይ ኣለና ዝብል ሕቶ እቲ ኩላህና ንፈልጦ መልሲ ብዝከኣለኒ መጠን ሓፀር ኣቢለ ከም መእተዊ ክጥቀመሉ እየ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ህዝብና ርእሰ መላኺ ገበነኛ ኢሳያስ ኣፈወርቂ ከይትሰርሑ ከይትበልዑ እንተበላዕኩም ብመቕኑ እንትበልዑ ኣነ ዘይደልዩ ዘረባ ከይትዛረቡ ኣፍኩም ሒዝኩም ትንበሉ ኢሉ መሬቶም ገቢቱ ከም ድላይ ገይሩ ምሸጠ ፊን ከብልኦ ከለዋ ግዛውቶም ሰፍረሰ ትምህርቲ ማህሚኑ ኩሉ ዘዳጎነሉ ቤት ማእሰርትታት መዓልቲ መዓልቲ እናወሰኸ ልዕሊ 350 ኣቢሉ ምስ በፅሐ መዓንጣ ዘይብሎም ቆልዑ ካብ ሕቕፊ ወለዶም ወሲዱ ናብታ ሳዕቤና ማእሰርትን ስደትን ጭውያን ማሕረትን ሞትን ክፉእ ኣማውታን ዝኾነት ሳዋ ምስ ወሰዶም ስድራ ቤታት ፋሕፋሕ ኢለን ሰለሎ ምስኣተወን ህዝቢ ብፍርሒ ተዋሒጡ ሞራሉ ወዲቑ ሓመቱ ፈሲሱ ኣብ ወፃእ ዘለና ኤርትራውያን እንትኾነ እውን ኣብ ዓዲ ዘለዉ ዝፀመዩ ስድራ ቤታትና ክንዕንግል ናይቶም ኣብ ምድረ በዳ ሳሃራን ጉቦታት ሲናይን ኮይኖም ዘእውዩ ኣዕዋትና ትንፋስ ከነድሕን ገንዘብ ተላቓቕሕና ክንሰድድ ኮታ ብሓፈሻ ኣዘራርባ ቅሳነት ኣይረኽብናን ኮይኑ ግን ደቅና እናምሃርና ትምህርቶም ክውድኡ ከለዉ ዓብዪ መመረቕታ እናገበርና ከነመርዕዎም ብዙሕ ወፃኢታት ገርና እናተሓጎስና ምስ እናሓምም ሕክምና ምስ ንመወድ ድማ ንቡር ቀብሪ እናረኸብና ብሰላም ይነብር ኣለና ኮይኑ ግን ኣብ ኩሉ ዓድታት ከተማታት ሓልዮት ዝመለይኡ ማሕበረኮም ገርና እቲ ልሙድ ናይ ማሕበረኮማት ሰርሕኦ እንተንዓምም ንዘይፍትሓዊ ምሕደራ እሹኽ ዝኾና ብርግሳውያን ማሕበራት ሲቪክ ኦርጋናይዜሽን እንተነደንፍዕ ኤርትራ ሓዊ ኮይናቶም ብክንደይ ሓሳረ መከራ ንኤውሮጳን ኣሜሪካን ኣትዮም ሓገዝ ዝሰኣኑ ሃገራውን ሞራላውን ሓላፍነትና እዩ ኢልና ሓጊዝና ካብ ነውፂ ኣእምሮም ርእሰ ቅትለትን እንተነድሕን ኣብዘ ዘለናዮ ሃገር ሓያል ዲፕሎማስያዊ ቃልሲ እንተነካይ ነርና ነዚ ጨቋኒ ስርዓት እዚ ነቕነቕ ምባል ዘይኮነስ ካብ ስሩ ምምሓው እውን ዓበ ተራ ምትፃወትና እንተኾነ ይግበርናዮን መብዛሕትና እንተበዚ እንተበቲ ልብና ብስብሒ ተሸፊኑ ዓይንና ቁልዒ መሊእዎ ምርኣይ ስኢኑ እዝንና ክኩዕ መሊእዎ ፀሚሙ ሞት ምስ ክፉእ ኣማውትኡ ከይተረፈ ከም ንቡር ጌርና ተቐቢልናዮ ሓደ ተስፋ ዝተገብረሉ ማሕበር ሓደ ፕሮጀክት ጀምሮ እሞ ይፈርስ ይሂ እንታይ ተረኽበ ተተባሃለ መብዛሕትኡ ግዜ እዞም ሰራማት ህግደፍ ጥዑያት ተመሲሎም ስልኽ ኢሎም ኣትዮምና መዚኣቶም እንታይ ክግበር ኢልና ንዋድቑ ርግፂኡ ገበነኛ ኢሳያስ ኣፈወርቂ ገንዘብ ህዝብን ሃብቲ ሃገርን ኣብ ኢድ እዩ መገልገልቱ ህግደፍ ድማ ሰራውራ ኣለዎም ኮይኑ ግን ስቓይ ህዝብና ወትሩ እናዘከርና ሓደ ልቢ ኮይንና እንተ ንምክቶ ኢሳያስ ገበል ኮይኑ ኣይምሻደነን እቶም ገበነኛታት ህግደፍ ኣሕዋቶም ደቆም ኣብ ባሕሪ ክሞቱ ንሳቶም ጓይላ ገይሮም ስዕስዑ ሓይሊ ዝበሃል ኣይምሃለዎምን ሰይጣናዊ ስርሖም ማህሚኑ ምተበትከየ ዝብል እምነት ኣለኒ ክቡር ህዝቢ ኤርትራ ሓደ ልቢ ክንከውን ግን ከም ውልቀ ሰብ ይኹን ከም ጉጅለ ከም ውድብ መሰረታዊ ለውጢ ኣብ ኣተሓሳስባና ገርና ዓብ ጌጋ ነቲ ንእሽቶ ጌጋ ዘይጌጋ ከምዘይገብሩን ሕማቕ ዝገበረን ሕማቕ እናረኣየ ስቕ ኢሉ ዝረኣየን ክልቲኦም ጉጉያት
كم زخنو امينا نتحسوت حسوت نتعمز عمز نتتميت ميت نتقف عقف عي نتموت موت نسنبلو كنعوت نخلينا زبل ابنت علني كبر هزبي اترا سرع عوتنا زي محبارنا خوينو كابتو بزح مقنياتات كندي هاي مانوتن اوراجاني زبال زي نقر زي اسم ببق زيو زموتو قزعتنا نمقزع كتعمام يسوط اليو عبعدد ما كمزي كونن نحنا عوز اي زلنا دياسبرا كابت مرير منوابرو زرحقنا زلنا اينا كومو نبل هزبي ارترا نهاي مانوت وين اوراجا اي كونن سقالسي نيرترا ارترا زقبر ادما اثن دروع سلماتنا زخونا اوراجاتنا اين ارترا نسعى نموصع بتقاللو حرنت تجميرو مهزباوي قنبار دما تزازيمو تم تقاللتي أبزيقنا أبتي تقاللتيو إذا قال سدما قال سمو الهزبي هزبي نسم عيسى على سن أسمات إنا ذكرنا كنقبروز قبقنا زنبر شلليلنا أب حلف منبار حر حر راقيرو حاسينايو وعاد حدر زي بلو كخدتنا اللو كبر هزبي أرترا قال لي خاف هزبنا إذا خلو زي ودع مكرا حاج أهدنا ينبل أيكونن قن عدلينا زي قبرنا كل عدل زي قبري حتى أتنيا يتولوني خا وقواد آه كم هزب مدن فتو تسرح سقاي سقاخا بحالتي كبرو زلنا تخافي لنا نبلعينا جيقنا تقادا لي وعرو تقادا ليت نسخاتكم عالقسو نحنا كنسوا أنا ولو بلو هزبي أرترا نما أسرتن نموتن فرح كيبالي نتقادا لتيدكو حبريتات نحلفي قنزوبو قلووتو مزعنياتاتو ناوفيه اتا قملنا وان اخ قادل نساد ما ترنتا قاترو قوينا ناقرقلت ايدن قوانتن قوينو عام مسجدون بتاكريسيانون كيدو ناعملاخو نالمني حادة مليون زنبرو سراو اتوبيا كحسب زي كال كام مريتنا حاك حقنا كندوس انا يو اين رسع اوه بزيح خابتس بو بحالتاتنا أبزي ثلاثة عمتات نائس عياس حسن مقزأتي تبكيليو هجد ما قبلنيا إساس أفوكي مسعبي تشاريخو كإيمون كناعاتو النمرواي وياني نابلي أبلعلتهم أحواتنا قرابتنا نسخون هزبتقراي مسراويت أبي دميرو الفصمو هلكيت نزوم كابحق في ولدهم تمنزعهم تمرتخيت أقوبو منفساوي عقبت كيرخوو قداي زخونو دقنا قتلتن تقتلتن غيري ابو وان قاسي نوتوم ناس انتنا زامنوا لنا حاجزونا نبلوم ليرنا كم هاجرتن محبراتن اورجانيزيشنز يو حد يبزح حاجزونا لومين احنا نوتوم عدون كلوس كم ذا زيتسوا لا زي معبلوا كم وراري بعدي تقصرون زتقعوا زلو احواتنا غرابتنا بتقراي عايتي جوجو أجوخهم كنولهم الأنبر قتلتن تقتلتن كوين ناقن ركب ناي حزن حزني أنا بس نيرنس شلتات كوينا كوين نقن يسدو قولي حوس يتفعي مسلكم زبهال نحنا عدما تهدو قولي الأنبر عايك أهمنا زبلنا سرح نسرح زحبن تاريخن زحبن مسرتن ألنا ناس قنات مسرخبنا سبوزح عينات فلتقتن كألتن حستون تمكرون حجر مهناز عبي ترازن ورم قالي أم جمرو قالي أم كجمرو بجهدن بسلتن تباريرم تذكر منن عبي تسفع زبنن جن قرب إدمي أم يلفنبر السبع يزيد رايخ يدلنا زول اللو هجون ترى أم أب كل شنخ نسأت حجر بغلي زرقي عيكونن كمدما من ساعات ما أكل إدمي زلوم بزحت لكنسيو زركوو ممهران حخايم مهندسات ونن تعبيتي اندوستراتات طبقاتات لويرس وزترفي هزبوم كغرقلو هنقوتا زلوم علو كمزين نريقو زلنا قن قزي يقدمنا علو عبزها ساعات زيئة وتم كسعان حمشتن شحزة أخلو مكرنيا سدتنياتات عبتقراي تحقي ومزنورو زي سبعي زخيودي زمسل زلو صباح دحل صباح عدنا خدم لسينا ناولو انه عددات اميتن هدمان موتن بوينو هجن هنا
ترانا خم دياسبورا حزنهم حزننا سقايهم سقاينا بتا حجر حجر كلاتنا إلنا بقرب قرابو زيكونس كلاتنا حجرنا نعلم أين بلالهم زاويات زي إسعياس نبلايون حجزنا يخلي خون كبرز بإرترا أمو كاب جيجانا تماهرنا كين أنكف ناتت أنكرنا حق أن فقر المركزنا جيرنا حان حنا نبيه زقم أبزي بحلو لقزي زقم كنبل عين خلنينا أب قلا قلا برتع قبلنا خلا دمه نسمع نتأمت كساب لما أبي نركم زبل أملاق دمه يبلنا كم وترو كبر المسكانا نعو يخون أمين يغني اللي أهبا مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفال عليه الصحفات تنكأس أصل مثلتاتن كعدم محتتاتن حيزا بذكار عسك برعب إننا ترع الوضع التغرب مدى بيان كفوت لساني من يوز عطواني هاي سجد عني عبد أحوت ملعاخي طاوخ يبقنا مستلي فتحي